اڄ اساں کہروڑ پکا توں گفٹ ہے، اوکوں کھلیندے پئے ہیں۔ ہݨ ݙیکھدے ہیں ایندے اچ کیا ہے۔ میکوں تے گھڑی لڳدی ہے، تہاکوں کیا لڳدے؟ پتہ نہیں کیا۔ ݙیکھو، وزن چیک کرو، کیا لڳدے، کیا ہے؟ اے تاں بالکل ہولا ہے۔ ہولا ہے؟ ہولا مطلب ہلکا ہے۔ کیا تھی سڳدے ایندے اچ؟ ایندے اچ کیا ہے؟ چیک کرو۔ اے بھاری لڳدے کجھ۔ کیا ہے ایندے اچ؟ ݙیکھو، کھلیسوں تاں پتہ لڳسی۔ ٹھیک ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے اسے کھولتے ہیں۔ ہاں، یس، اے محبت والا تحفہ ہے کہ خراب نہ تھیوے۔ ایکوں اساں اپݨے ویسپا تے لا ݙیندے۔ چل، بسم اللہ الرحمن الرحیم۔ بڑا مضبوط چھاپا یار۔ ہݨ ݙسو کیا ہے؟ کیا چیز ہے؟ کھل کے پتہ لڳ۔ ہاں جی، تساں ݙسو ایندے وچ کیا ہے؟ کمنٹ کرو۔ گلو، گلو، گلو۔ کیا ہے جی؟ گلو۔ گلو، واہ بھئی واہ۔ اے کتھ واسطے ہوسی؟ آفس وچ رکھݨ واسطے۔ آفس وچ رکھݨ واسطے، رائٹ۔ بسم اللہ۔ اوکے۔ ہاں؟ اے کیا گلو ہے؟ یار۔ داں بݨسی، دکان ہے۔ داں بݨسی؟ ایندے تاں سیل ہی ہے۔ ٻلسی چاچا۔ ٻلسی، چلو ݙیہدے ہیں، ٻلیندے ہیں، کیویں ٻلسی؟ واہ بھئی، بڑا ماڈرن گلوب ہے۔ میں تاں اے جیہے کسے منگوا کے سیل کروں، ایویں نا؟ ایویں ہوسی نا؟ ایویں ہوسی۔ سپر اینڈ والا پاسا او پاسے لڳسی۔ اے پاسے ݙولا۔ ایویں؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے، ایویں لڳسی۔ اوکے۔ ہاں، ایکوں دکھاؤ۔ اے ولا آن کیویں تھیسی؟ چلدا پیا۔ ڈیجیٹل دور دا بݨیا ہویا ہے۔ ہے نا، ماڈرن بݨیا ہے۔ اے ہے سئیں کہروڑ پکے والے دا گفٹ۔ ایویں۔ ہاں، ایویں لڳدے۔ پھردا کھڑا پر پر۔ کیا بات ہے، اے ݙیکھو سئیں۔ پھردا کھڑے۔ پھردے پاسوں سارا۔ اے سئیں گفٹ ہے کہروڑ پکا آلیں دا۔ کہروڑ پکا توں ذیشان میو صاحب ہن، ساݙے ٻہوں اچھے دوست، انہیں ساکوں اے ٹیبل the decoration پیس ݙتے، اے ہے گلوب۔ انہیں ایں ویژن نال ݙتے، یا میں آپو گھڑیندا پیاں، کہ تساں محنت کرو اور اے پوری دنیا تہاݙے گرد گھمے۔ ٹھیک ہے، ہݨ اے جیلے ٹیبل تے لاتھا ہوسی نا، اے میکوں یاد ݙیویسی کہ امتیاز، پوری دنیا کوں تیݙے گرد گھمݨا چاہیدا ہے، لہذا اتنا محنت کر۔ کیا کر؟ اتنا محنت کر۔ اتنا محنت کر۔ اے تے تھی ڳیا ہک پیس۔ کیندا ہے؟ کہروڑ پکے والے دی طرفوں گفٹ ہے۔ کوئی کہروڑ پکے توں ݙیہدا پئے تاں کوئی ہک دفعہ ولا دل کے اتھاہ گہرائیوں سے اتنا یونیک قیمتی گفٹ دینے پر شکریہ ادا کرتے ہیں۔ سلامت رہیں۔ کہروڑ پکا زندہ باد، پاکستان زندہ باد، بہاولپور زندہ باد۔ اچھا جی، اے آ ڳیا ہے گفٹ۔ گھومتے رہو۔ اے سئیں ݙوجھا گفٹ ہے۔ ہݨ ایندے وچ کیا تھی سڳدا ہے؟ ݙیکھو۔ اے گفٹ ہے کہروڑ پکا توں۔ اے کھلیندے ہیں، ݙیہدے ہیں، ایندے وچ کیا ملدا ہے۔ ہائے، چر چر سݨو، کیویں مزے دی ہے، ہے نا؟ شیشے the glass لڳدا، مطلب سیٹ لڳدا، شیشے the glass ہے۔ جھنڈا شنڈا ہوسی۔ ہاں؟ جھنڈا شنڈا۔ جھنڈا شنڈا۔ مقدر عباس صاحب آہدا نا، جھنڈا شنڈا ہوسی وچ۔ کمال ہے۔ مطلب اے وی ٹیبل پیس ہوسی۔ بڑا مضبوط طریقہ ہے بھائی۔ کہروڑ پکا سے ایک اور گفٹ باہر آ رہا ہے۔ کیا ہے؟ کیا ہے؟ یہ ہے جی کہروڑ پکا کا گفٹ۔ یہ شاپر میرے کو بڑا پسند ہے، پٹاخے بجتے ہیں۔ آہا۔ کمال۔ بڑا خوبصورت گفٹ ہے۔ تساں وی کہیں کوں گفٹ بھیجݨے ہووے، بھیج سڳدے ہو۔ اتنا محبت کرݨی چاہیدی ہے۔ یا اپݨے آپ کوں اتنا قابل بݨاؤ کہ دنیا تہاݙے نال ولی محبت کرے۔ بسم اللہ۔ میکوں ہݨ اے سمجھ نہیں آندی، اگر ہک کہروڑ پکے دے گفٹ اتنا خوبصورت ہن، تے کہروڑ پکے دے دل دے کتنا خوبصورت ہوسن، آپ اندازہ لا گھنو۔ یہ جی دوسرا گفٹ ہے، ٹھیک ہے۔ آہا، کیا ہے یہ خوبصورت؟ یہ آفس دا ہے۔ آفس ڈیکوریشن پیس ہے۔ نہیں، نہیں، کھیݙݨا نہیں دینا، کھیݙݨا نہیں۔ اسٹیکر لڳا پئے، اسٹیکر لڳا سٹو۔ ٻاہر ڳیا ہوں۔ یہ چا سڳدے وے۔ ہاں، یہ وی چا سڳدے۔ لیکن ساݙی ٹیبل ہے بلیک، یہ تلواں بلیک ہے، ایک اُتے ہووݨا چاہیدا۔ تھیم میچ ہے ساݙی ٹیبل نال، تاں نوٹ کیتے؟ اے کلر، اے کلر، اے کلر، اے کلر، او کلر۔ اور ساݙی ٹیبل دے وچ سارے کلر ہیں۔ ایک ہووݨا چاہیدا اتھاں، کیا خیال ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ایسے ٹھیک ہے یا بلیک نیچے ہو؟ یہ ڈیکوریشن پیس ہے ہماری ٹیبل کا۔ اب مجھے سمجھ نہیں آ رہی، ٹیبل ہے بلیک، ٹھیک ہے، یہ بلیک نیچے ہو، یہ اوپر ہو، یا وائٹ نیچے ہو، بلیک اوپر ہو؟ آپ بتائیں کیسے ہونا چاہیے؟ اچھا جی، اے سئیں گفٹ ہن چوہدری ذیشان میو دی طرفوں کہروڑ پکا توں۔ کہروڑ پکے والے دی محبت تساں چیک کرو، ساݙے آفس کوں چار چند لا ݙتے۔ ہݨ ایکوں اساں رکھیسوں ایویں۔ ایں تے رکھیسوں تاں ساݙے شک توں تے لک ویسی۔ شک توں نہیں لکاوݨا۔ کیویں رکھوں؟ چلو حالی ایویں رکھ ݙیندے۔ ایکوں وی، کیا بات ہے۔ یہ تاں چلسی پئی۔ ہاں، یہ تاں چلسی پئی۔ کیسا لگا گفٹ؟ اچھا ہے۔ میں وی اپݨی طرفوں کہیں کوں گفٹ ݙیساں۔ میری طرفوں گفٹ ہوسی اے ویسپا۔ ڈرن ڈرن، یہ دیکھیں جی، اساں ہیں دیسی بندے، ساݙی طرفوں اے ٹیبل گفٹ ملدے رہندے۔ ہݨ میں اپݨے کہیں اوں بندے کوں، اوں چاہݨ والے کوں ایک ٹیبل گفٹ ݙیوݨا چاہنا۔ کیکوں ݙیوݨا چاہنا، میکوں آپ کوں پتہ کائنی، لیکن ڳولینداں تہاݙے وچوں کہیں کوں میں گفٹ بھیجینداں، ٹیبل گفٹ۔ اے ویسپا ہے جی، اے 230 کلومیٹر پر آور دی سپیڈ تے چلدے۔ ایندے وچ خوبی اے ہے، ترائے خوبیاں ہن۔ اے پٹرول تے وی چلدے، گیس تے وی چلدے، ڈیزل تے وی چلدے۔ اے تریہے خوبیاں ایندا مینشن تھیاں کھڑیاں۔ اور ماشاءاللہ اتھاں ایندا سپر موڈ لڳدے، اگر ایکوں لاؤ تے 230 دی سپیڈ دے اُتے بھڄدے۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ اے اڳوں ایندا ایئر چیمبر ہے، جیڑھا ہوا کوں کڈھیندے فوراً تے لائٹ تیز، بس سمجھا کرو۔ ایندے اُتے تساں ایویں ٻہو نا، تساں ایویں ملتانوں نکلو تے آرام نال ونڄو پئے، کہروڑ پکا، جلال پور، پیر لالا، ظاہر پیر، ظاہر پیر وچ ولا تساں ونڄو صادق آباد، صادق آباد کنے ولا سدھا آؤ اپݨے بھرا دے ملتان، ملتان آ کے ولا میرے آفس وچ چائے پیو۔ اے اوں خصوصیت دا حامل ویسپا ہے۔ بہرحال میں گفٹ کرینداں، سوچینداں ٻیٹھاں کیکوں گفٹ کراں۔ گفٹ ہے، اے اپݨی جاہ تے قیمتی ہے، اے اپݨی جاہ تے قیمتی ہے، اے اپݨی جاہ تے قیمتی ہے۔ اے بڑی محنت نال بݨدے ہن۔ سارا لکڑی دا ہے، ݙٹھی؟ سارا لکڑی دا ہے۔ اور ایکوں چلاوݨ واسطے اے سٹینڈ کوں تساں، ہاں، اے ہݨ سے سٹارٹ تھی ڳئے۔ ہݨ تساں ایکوں چلا سڳدے۔ سپیڈ ݙٹھی وے آواز؟ ہیں، بڑی سپیڈ ہے۔ ولا تلو سٹینڈ لا کے، ہاں، اے کھڑا کر۔ خیر، اے ہن محبتاں، اے ہن حال اڄ دے، اے ہن ٹیبل پیس۔ سارے ٹیبل پیس کیا ہن، میں تہاکوں ݙساں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ لیکن درجن اساں پورے کرݨے۔ ہݨ ݙو کھڑدے پن، ݙو ارینج کرو۔ ٹھیک ہے؟ لازمی ارینج کرو اور قیمتی ہوون۔ اے قیمتی ہے، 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 پوری دنیا اچ کتھوں نہیں ملدے۔ اے جیہے ݙو نایاب قیمتی گفٹ، ٹیبل شو پیس ارینج کرو، میری ٹیبل تے رکھو۔ ٹھیک تھی ڳیا؟ شکریہ سائیں، شکریہ سائیں۔ ہک دفعہ ولا کہروڑ پکے والیں دی محبت دا شکریہ۔ وسدے رہو، آباد رہو، ٹھردے رہو، خوش رہو، کھلدے رہو، ہسدے رہو۔ میں اپݨا نعرہ بھل ڳیا میں۔ پاکستان زندہ باد۔